probabilistic uncertainty analysis. زي ما اتفقنا ان الـ sensitivity analysis is distinct from probabilistic uncertainty analysis, whereas in PSA the objective is to estimate the effect of global uncertainty on model results. In DSA the objective is to assess sensitivity of results to variation of individual parameters, and so we have the conclusion that both analyses are complementary. Quick wrap up, Markov models can be homogeneous أو time steady أو non-homogeneous أو time varying. والhomogeneous Markov model ممكن تبقى فيها deterministic parameters أو stochastic parameters, وكذلك non-homogeneous ممكن يبقى فيها deterministic parameters أو stochastic parameters. ومراجعة سريعة على الـ general model بتاع الـ HEMOT package. احنا اتفقنا عشان نعمل الـ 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 model بتاعنا بنعمل بندفاين for strategy A و B و C و D وكله, بندفاين الـ transition probabilities والـ value states through functions define transition و define state, وبعد كده بندفاين لكل strategy بنستعمل function define strategy بنحط فيها الـ output بتاعت الـ functions دي, نفس الكلام لـ A و B وكله. بناخد الـ define strategy دي بندخلها جوه الفانكشن بتاعت run model, ولو في parameter values من بره بفانكشن define parameters بتحط عليها from model برضو, وباخد الموديل results بعمل بعد كده عليها الـ deterministic sensitivity analysis او الـ probability sensitivity analysis او probabilistic uncertainty analysis, وبيطلع لي في الاخر من الـ DSA ال value ranges والتورنيدو بلوت, وهنا من ال PSA ال cost effectiveness cloud وال cost effectiveness acceptability curve ال expected value of perfect information وال covariance analysis. احنا هنا نتكلم برضو على نفس البابليكيشن اللي هي modeling of cost effectiveness of LAMI وزيدو accumulation therapy in HIV infection. الموديل بتاعنا will start by re-specifying the deterministic model of HIV therapy described previously, but instead of defining the transition probability and state values directly in defined transition or defined state as في previous model اللي هو deterministic, parameters will be defined in defined parameters step. This is because only the parameters اللي موجودة جوا ال definition ده defined by defined parameters can be resampled in probabilistic analysis. وعشان نبقى فاهمين resampled يعني ايه, resampled يعني ان انا باخد sample من ال distribution اللي احنا هنبقى حاطينه. ال defined parameters functions هعمل object اسمه param و هdefine ال parameters بتاعتي, هحط relative risk زي ما هو, وهحط ال transitions هdefine ال transitions بتاعتي, دي مثلا probability from A to A للmonotherapy هتبقى بكذا, probability from A to B للmonotherapy بكذا, probability بتاعت ال A B للcombination therapy هتبقى probability بتاعت ال A B بتاعت المونو بضربها في relative risk, وهكذا. بعد كده بندفاين الترانزيشن بالمنظر ده, بنحط الترانزيشن ماتريكس بتاعتنا بالمنظر ده, وبعد كده بنستيت الستيت ديفينيشنز بتاعتي ريمينز ذا سيم از ديترمينستيك موديل, نفس الستيت ديفينيشن بالظبط بتاعت ستيت A و B و C و D. بعد كده strategies must be first defined and run as in standard deterministic analysis. زي ما اتفقنا انا هرجع بالسلايدز تاني لورا, ان انا هنا هو انا هعمل الستيبس بتاعتي عادي جدا وهران الموديل, والموديل ريزلتس هي اللي هطلعها هدخلها جوه الفانكشن دي بتاعت الران بي اس اي, بس الفرق ان انا الديستريبيوشنز هعرفها بالديفاين بي اس اي فانكشن. فمش عايز حد يقول يا هو انا بعيد تاني الخطوات بتاعت الديترمينستيك موديل, يس الخطوات هي بالظبط, وهران الموديل والموديل ريزلتس اللي هتطلع لي هي اللي هاخدها هدخلها في الفانكشنز بتاعت ران بي اس اي زي ما عملنا في الران دي اس اي قبل كده. نرجع تاني بنران الموديل بعد كده في الاخر, وبنقول الاستراتيجيز بتاعتنا والبارامترز بتاعتي, بقول له خد البارامز اللي انا عامل لها ديفينيشن في الاول, ران فور 50 ماركوف سايكلز واتسترا. بيديني المنظر الطبيعي اللي هو الريزلت الطبيعي, الريز اندرسكور مود ده الاوبجكت ده اللي هو في النتيجه بتاعت الران الفانكشن دي, هي دي اللي هاخدها ادخلها في الفانكشن بتاعت ران probabilistic analysis بلس الاوتبوت بتاع الفانكشن اللي انا هنشوفها دلوقتي, اللي هي بديفاين فيها الديستريبيوشنز اللي هيتعمل منها ريسامبلينج للفاريبلز اللي انا اخترتها. ريسامبلينج ديستريبيوشن هنشوف دلوقتي حالا,
now we can define resampling distribution. The following parameters will be resampled, اللي هو relative risk و cost و transition probabilities selected. وبعد كده بعمل run probabilistic model. بياخد وقت بس شوية عشان يرن resample strategy والmono والcombine. هو انا هعمل 100 runs. في خطوة هنا ناقصة, ال PSA بتاعتي هنا اللي هو ال RSP ده. لو نروح على ال R, احنا هنشوف المثال كده كده بالار بس عشان ما يبقاش في حاجه ناقصه. يعني الار اس بي هي اللي استخدمت فيها فانكشن ديفاين بي اس اي, وحطيت الديستريبيوشنز بتاعتي المطلوبه عشان اشتغل اعمل probabilistic analysis. فبالتالي انا لو جيت بصيت بقى على البرزنتيشن تاني في الران بي اس اي فانكشن, هو بيقول لي الموديل بتاعك ايه اللي هو الريز مود, ال PSA بتاعتك ايه, هي ال RSP اللي هي اللي احنا حطينا فيها الديستريبيوشنز بتاعتنا, عرفنا فيها الديستريبيوشنز بتاعتنا, وال N 100, ودي الثلاثة arguments اللي بتحتاجها function run PSA. ال PM اللي هو اختصار probabilistic model بتاعتنا هو ده اللي هشتغل بيه بعد كده. ممكن وانا بعمل summary لل PM اللي هو probabilistic model بتاعي احط optionally ال threshold, وهنا احط 1000 و5000 و6000 و10000 زي ما عملت في الديترمينستيك موديل. الديترمينستيك موديل لو نفتكر كان في الديفرنس بيقول لي ان الكومبينيشن ثيرابي از مور كوست افكتيف ذان مونو ثيرابي اف ذا ويلنج تو باي از 5100 بير لايف يير جيند. اللطيف طبعا ان انا كل ما هران الديترمينستيك موديل ده هيديني الريزلت دي. الفرق بينه وبين البروبابيليستيك موديل ان لما هران كل مره هيديني رقم مختلف هنا عشان الفاكتور اوف ستوكاستيستي. برضو دي النت مونيتور بينيفيت ديفرنس بتديني النت مونيتور بينيفيت اناليسيز از ران باي سبيسيفاينج الثريشولد ده. وي سي النت مونيتور بينيفيت سيكشن ذات الثريشولد اوف ايسر اوف 1000 و5000. عند ال 1000 و5000 البيز او المونو ثيرابي هي المور كوست افكتيف او الهايست نت مونيتوري بينيفيت, وايل ات 6000 اند مور بيبقى الكومبينيشن ثيرابي هو المور كوست افكتيف او لي هاير نت مونيتوري بينيفيت. ده هنا بقى البروبابيليستيك موديل زي ما شفنا اهو الايسر بتاعي مختلف شويه, لكن هو بيقول لي هو بس الفرق هنا عشان الاستوكاستيست يعني فالايسر نزلت عن 5000, فهنا اداني ان ات 5000 ويلنج تو باي هيبقى بالنسبه لي تريتمنت 2 او الكومبينيشن ثيرابي 2 هنا هو اللي هي كومبينيشن ثيرابي ويل بي مور كوست افكتيف. وبرضو انا ممكن احصل على ال probability of cost effectiveness against the willing to pay. هنا هو هلاقي برضو عند ال threshold القليل او ال willing to pay القليلة هلاقي ان الاستراتيجي الزرقاء اللي هي المونوثيرابي is more cost effective, while عند ال willing to pay الاعلى هلاقي ان ال combination therapy is more cost effective. بيفضل في النص هنا حتة فيها حيرة شوية اللي هي ال expected value of perfect information اللي هي الجزء ده اللي انا ممكن اعمل فيه research او ستاديز اصرف فيه فلوس يعني عشان اعمل ريسيرش عشان اعرف at this range مين المور كوست افكتيفنس او اوضح الكاتوف بتاعي ده عند الكاتوف ده استخدم انهي موداليتي في التريتمنت. نروح نشوف ازاي بنعمل الكلام ده في الار. طبعا اول حاجه هلود اللايبراري هيمود وجي جي بلوت 2. ممكن نبص بص على ال define PSA. define parameters distribution for probabilistic analysis. الارجيومنتس اللي بياخدها هو هنا وده مثال بسيط جدا. الارجيومنت اللي بياخدها اللي هو ال distribution, يعني هنا مثلا ال edge init اللي هو ال initial edge بال distribution بتاعه هو هنا هو normal distribution بال standard deviation والمين. هنا هو ال cost initial ال normal distribution بال برضو standard deviation والمين, وال correlation matrix بتاعتي اللي انا هبقى عامل له define correlation وقايل له ال variables بتاعي الاولاني والتاني وال correlation اللي مفترض بيه ايه. ده طبعا optional ممكن ما احطوش, لكن هو بيديني الاوبشن ان انا احط correlation matrix في جوه as an argument جوه define PSA function.
ابص برضو على define correlation هلاقي فيها define correlation. ممكن يديفاين الكوريليشن ستراكشر فور probabilistic uncertainty analysis. ولو انا عندي كذا variable وعايز احط الكوريليشن بتاعه، قلنا قبل كده ان الكوريليشن ماتريكس دي بتتحط كاوبشن جوه الفانكشنز ديفاين بي اس اي، لكن برضو وجب ان احنا نعرفها. يعني مثلا الفاريبل الاولاني والتاني والكوريليشن بتاعه، الفاريبل الاولاني والتالت والكوريليشن بتاعه، وهكذا. بعد كده هندفاين البارامتر زي ما شفنا في البرزنتيشن. هنران بس الكلام ده، وهيبقى عندي بارام دي جواها بارامترز بتاعتي. بعد كده هعمل الترانزيشن ماتريكس زي ما شفنا برضو في البرزنتيشن، وهعمل الديفينيشن بتاع الستيت اي وبي وسي ودي زي الديترمينستيك موديل بالظبط، والاستراتيجي زي الديترمينستيك موديل بالظبط، وهران الموديل زي الموديل الاولاني بالظبط زي ما خدنا في اول مره. وبعد كده اعمل بقى الريسامبلنج. هعمل الريسامبلنج ازاي؟ الريسامبلنج الاول بقول له ديفاين بي اس اي فانكشن، وبدخل جواه كل حاجه والديستريبيوشن بتاعها، كل حاجه والديستريبيوشن بتاعها، وبرن، وبيبقى عندي اوبجكت فيه الريسامبلنج ديستريبيوشنز بتاعتي. بعد كده بخزن الفانكشن، بشغل الفانكشن اللي هي ران بي اس اي، وبخزن الريزلتس بتاعتها جوه probabilistic موديل. وقلنا ان الران بي اس اي بتاخد 3 ارجيومنت، بتاخد الموديل بتاعي ايه هو، اللي هو الموديل الاصلي بتاعي اللي هو ريز مود ده، بتاخد ال ريسامبلنج اوبجكت بتاعي، وبتاخد النمبر اوف رانز اللي انا هعمل لها رانينج اللي هي الان دي. هياخد وقت شويه صغيرين بس عشان يعمل الريسامبلنج للمونو والكومبينيشن ثيرابي. بعد ما بيخلص الريسامبلنج انا هعمل نفس الكلام بالنسبه للسمري بتاعتي اللي عملته في الديترمينستك موديل، بس هحط المره دي probabilistic موديل، وهحط الثريشولد بتاعي برضو 1000 و5000 و6000 و10000. البروبابيليستيك موديل دلوقتي المفروض بقى جاهز عندي اهو. ممكن اران بقى السمري دلوقتي. اداني برضو ان الايسر اهو الويلنج تو باي لو 4873 او 74، يعني لو قربنا هيبقى الكومبينيشن ثيرابي از مور كوست افكتيف. وعندي الثريشولد ات 5000، ات 5000 النت مونيتوري بنفيت في بالنسبه للتريتمنت 2 اللي هي الكومبينيشن ثيرابي هيبقى احسن عند الثريشولد بتاع 5000. وممكن ابلوت ال willingness to pay against ال probability. وتاني زي ما احنا شايفين عند مثلا 2500، لو willingness to pay 2500 هتبقى المونوثيرابي افضل، لو عند ال willingness to pay بتاعتي 7.5 او 10000 هيبقى الكومبينيشن ثيرابي افضل. وهنا ال expected value of perfect information هيظهر البلوت دلوقتي حالا. برضو زي ما قلنا ان الحتة دي هي اللي محتاجة يتصرف عليها في الريسيرش او to answer الريسيرش questions by conducting research.